پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں ناما۔ واجہ حال قصہ چونڈکے دگہ جنی براتاں سفارش کتا۔ ہاں واجہ، امیر ارسلان ہمیشہ زخمی کو بڑوائیں منڈلا، بڑوائیں منڈک، منڈکیں کئی نام؟ اپریتہ۔ نی ہمشی واجہ فعلا گوشتی زخماں معالجہ کنیں، باقی ما حکیماں گوشت انشاءاللہ چند روچ معالجہ کت، بعد سئے روچ انشاءاللہ بہ حمام رو۔ امیر ارسلان گوشت سئے روچ تدارک بگندے، در اردوی ملک اکبر شاہ بروے، باید زیت بہ ملک پیروز شمس وزیر ہم مرم برسینی۔ آ وقت ما تے پولا زرہ گڑا جستجو کنیں۔ القصہ مدت سئے روچ حکیم مشغول معالجہ بیتاں۔ بعد چہ سئے روچ زخم امیر ارسلان شر بیت، طورے کہ آثارے چہ آئیا بجا نمانت۔ امیر ارسلان نامدار بہ حمام رفت، سر و تنی وتی ششتاں، ششتو کتاں۔ ملک شاہ رخ شاہ یک دست لباس پادشاہی و تاج و کمربند دیم دات، لباسی پوشت، واجہ چو کرس آپتاب پیما، تابندہ پیما، وشی لگے گروک ورگا چہ حماما ڈنا اتک۔ سوار مرکب بی بہ بارگاہ رفت، در برابر تعظیم کو۔ ملک شاہ رخ شاہ و وزیر امیران چہ جای بہ جای وت پاد اتکاں۔ ملک شاہ رخ شاہ دست امیر ارسلان گپت، کر وتی تختا نندینتی، مجلسی آرائش کو، ساقی پسران، ماروئیں ماہرنگیں مردیں چکاں و پریزاداں مئے بہ گردش درات، مئے واجہ ما شراب اوشاں، مئے بہ گردش درات و کہ ساقیاں مطرباناں خوش الہانیں خوش آوازیں نغمہ وانت، دل نوازیں ہوش چہ سر اہل مجلس بدر برت۔ گوشی ساقی ماہ روی، مشکین موی، مطرب بزل گویی، بزل گویی، خوش الحان ساقی آتش پرست و آتش دست، ریخت در ساغر آتش سوزان۔ گوشی ہمے پیما ساقیاں ماہ رنگیں و سیاہ میدیں مطرب، یعنی ہما ساز سرنان مطرب، ہما سازا گوشاں، بہ ساز جت و خوش آوازی وانت۔ ساقیاں ہم آتش پرستیں کہ آس بہ دست رتک و مس ساقی کتے و آس ما مثلاً در کت، یعنی ناچ کو، ساز و الہان کت۔ چو کہ سر حریفان گوشی آہانی چہ بادہ ورگا مشروب سرے کہ گرم بیت، امیر ارسلان بہ ملک شاہ رخ شاہ گوشت، قربان ببو، مانگ منی ادا دگہ در ادا لزومی نہ۔ ملک اقبال شاہ چم بہ راہ ما ہستیں و چک آئی زخمدار ہستیں، باید با آئی مرہم برسینوں۔ بفرمائے تحت حاضر بکناں، بندہ بروں۔ ملک شاہ رخ شاہ گوشت، فرزند، من بہ فکر شما ہستوں، لیکن کمکے صبر کنی، پرچیا کسی بہ دنبال منظر بانو جنک وتم گوہرتاج، دختر ملک لال شاہ کہ در بند پولاد زرا بیتگاں، دیم داتگاں۔ صبر کن، آہاں بیایاں۔ گوہرتاج عروس ملک اقبال شاہ ءَ بزیر و گوں وت ببری۔ امیر ارسلان ءَ گوشت، باز شریں۔ آپتاب چہ جائے کہ ظہور، جائے کہ وقت ظہر رسید، وقت ظہر ءَ رسنتیں، اپریتیں من داخل بیت، تعظیم کت، عرضی کو، قربان بہ ملکہ آپاک منظر بانو و ہمراہاں آئی ءَ ما آورتگاں، در حرم خانہ حاضراں۔ ملک شاہ رخ شاہ ءَ دست امیر ارسلان ءَ گپت، روانہ حرم بیتاں۔ منظر بانو و گوہر تاج ءَ تعظیم کتاں و ملک شاہ رخ شاہ پیشانیگ وتی چکے منظر بانو ءَ چکت، چہ خدای شکری کت۔ پس چہ آئی ءَ امیر ارسلان ءَ گوشت، بفرمائے تخت حاضر بکناں، من پیش چہ اے تاب اوشتگ ءَ ادا نداروں۔ دگہ ملک شاہ رخ شاہ ءَ گوشت، تخت حاضر کو۔ امیر ارسلان، ملک شاہ رخ شاہ و منظر بانو وداعی کتاں، خداحافظی کتاں، چہ بہ تختا قرار گپتاں۔ گوہر تاج ہم بہ تختا نشت۔ اپریتاں تخت چست کت۔ یک شپ روچے اپریتاں تخت ماں ہوایا برت تا بہ دہنہ چات رستاں، چہ چاتا برزا اتکاں۔ وقت عصر بہ اردو ملک اقبال شاہ رستاں۔ امیر ارسلان ءَ گوشت، تحت من کرا اردو ءَ بہ زمین ءَ ایر کت۔ یکے چہ اپریتاں گوشت، بروئے بہ ملک اقبال شاہ بگوشے کہ امیر ارسلان اتکا، مرہم و جنکی ہم آورتہ۔ آ اپریتاں رپت بہ ملک اقبال شاہ ءَ گوشت، ملک اقبال شاہ ءَ مژدہ دات، انعامی داتاں۔ ملک اقبال شاہ پہ آصف وزیر سر برہنہ، پاد برہنہ، پا شپاد، سر ڈنا چہ بارگاہ ڈنا اتکاں۔ گوں تمام امیراں و سرپرستاں، سرکردگاں پہ استقبال ءَ در اتکاں۔ اقبال شاہ امیر ارسلان چو جان شیرین من بگلا کو و جبین مردانہ آئی چکے و بارگاہ رپتاں۔ گوہر تاج ہم سرا پردہ برت۔ ملک اقبال شاہ گوشت، فرزند عزیز، من داں قیامت تئی نوکر ہستوں۔ بہ 100,000 زبان اگہ شکر یک احسان تئیگے من بتونوں بجا بیاروں۔ الحق تو مردے مردانگے جامعہ ہستے کہ بہ یک قد و قامتے کہ تو دوتکگ آیانی تمام یک جاگہ۔ آصف وزیر ءَ تشکر شکر ادا کو۔ پس چہ آئی ءَ امیر ارسلان ءَ دست ماں جیبا کت، حقہ مرمی در کو، برابر دیما ملک اقبال شاہ بہ زمین ءَ ایر کو۔ احوال شمس وزیری جست کو۔ آصف وزیر ءَ گوشت، شمس وزیر منتظر قدم شریف شما ہستیں۔ امیر ارسلان پاد ءَ گوں اقبال شاہ آصف وزیر بہ خلوت ءَ رپتاں، ماں کرا بستر شمس وزیر ءَ نشتاں۔ شمس وزیر ءِ زخم وزیر پچک و ملماں مرہماں با پائدہ کہ با پاک کتاں، آ مرہم مغز پولاد زرہ بہ سرئے ایر کتاں۔ زخم آئی بست۔ شمس وزیر فوراً بہ ہوشا ات، چمی پچ کو، امیر ارسلانی دیت، خدای شکر کو و فوراً پدا چہ ہوشا ات و خدای شکر کو۔ امیر ارسلان مژدہ کشگ بیگ قمر وزیر ءَ بہ آئی ءَ دات۔ اول تمام ماجرہ وتی بیان کت۔ آہ چہ نہاد ءَ ملک اقبال شاہ و آصف وزیر و شمس وزیر در اتک۔ آصف وزیر ءَ گوشت، افسوز امیر ارسلان، مگہ تو دگہ اے زہم زمرد نگار ءَ مات پولاد زرہ ءَ ماں وابا بگندے۔ آ حرامزادگ ءَ زہم بدر برتہ، دگہ محال ہستیں کسے بتونتیں بہ گوں آئی ءَ دسترسی پیدا بکن۔ کار تو ہم دگہ نیم کارا مند۔ ملکہ ہم در بند چہ گرسنگی ءَ من زانوں مری۔ چہ اے ہبراں اشک چہ چماں داناں مرواری چہ چم امیر ارسلان سرازیر بیتاں۔ چو ابر بہار گریوا لگے، گوشتی، وزیر تو آپ پاکیے، بہ یک بارہ روئے دست منی ریچے کہ دگہ چماں بہ جمال ملکہ آپاکا یعنی نگندی۔ ملکہ یعنی مریتیں، پس زندگی منی پہ چہ پائدہ داری؟ چہ وجود من ہم دگہ بہ شما کاری ہم نہ کنتیں۔ خنجر کشیت کہ بہ وت بجنتیں۔ اقبال شاہ خنجر چہ دستا آئی گریت و سرئی گری بہ سینہ چسپینی، اشکاں چمے آئی ارساں پاک کنتیں و گوشی، فرزند، پرچیا کست وتی کنئے؟ مگہ تو گنوکی ئے؟ امیر ارسلان گوشی، من زندگی دنیا بہ خاطر وجود فرخ لقا لوٹوں، تا بہ حال ہم کہ وتارا زندہ اشتگوں، بہ امید نجات ملکہ بیتگوں۔ ہنی کہ زانوں نجات آئی محال استیں، زندگی بہ من پائدہ نداری۔ ملک اقبال شاہ گوشت، فرزند صبر کن، خدا مزنیں۔ 2 سال پیش چہ اے من ہم ہچ امیدے نداشتوں کہ تو بیائے پولاد زرہ بکشے، زخم چکا منیگا تو شر بکنے و جنکا ملک لال شاہ ءَ نجات بدے۔ خدایا وسیلہ ساخت، تو اتکئے، تمام کاراں ساختہ بیتاں۔ حالا ہم دل ءَ وتیگا بہ کرم خدا، بہ لطف خدا ببند، شاید وسیلہ بہ بی، ملکہ تو نجات بدے۔ در ناامیدی بسی امید است، پایان شب سیاہ سپید است۔ گوشی در ناامیدی توکا باز امید ہستیں۔ پایان یعنی آخر شپ، اول شپ اگر سیاہیں، آخر شپ ہم کہ گڑا اسپیتیں۔ امیر ارسلان گوشت تو راست گوشے، لیکن من اگر 100 سال دگہ دست بہ دست سرا بلوں و پیش شما بنندوں، مات پولاد زرہ منی کرا نئیتیں تا کوشش مکنوں، سعی مکنوں و دنبالگیری مکنوں، مسروں تکان موروں، فائدہ نیست نی۔ باید وت انسان بہ قدر، بہ جائے، وت انسان داں جائے امکان وتی تلاش بکن تا خدا وسیلہ بسازی۔ من راحت ادا بنندوں، خدا ہچبر وسیلہ نسازی۔ ملک اقبال شاہ گوشت، فرزند، خیال تو چی ایں؟ چے باید بکنی؟ امیر ارسلان گوشت، راہ منی ایشیں، یعنی کہ بندہ دا چند روچ دگہ خدمت شما ہستوں۔ چند اپریت بہ ہر جاہ کہ زانے دیم بدے، ماتا پولاد زرہ جستجو بکناں۔ ہر جاہ کہ مملکت پریزاد یا آدمی زاد رپتہ، سراغ آئی، دنبالگیری آئی، جستجو بکناں و خبر درست بیارے کہ من گڑا آئی پشتا آئی دنبال روں، یا زہما چہ دستا کاروں یا آئی کشوں یا کشگ بیوں۔ در ہر صورت بہتر چہ اے ہستیں کہ ادا بنندوں۔ اقبال شاہ گوشت، فرزند، تئی مغزا عیب ہستیں، تابیہ، تو گنوکیے۔ اگہ بہ پشت سر ما در پولاد زرہ روئے، مات پولاد زرہ روئے، کار آسانے نہ ایں۔ ہر ذرہ گوشت بدن تئی خوراک 10 اپریت بیتیں۔ من ہرگز راضی نبوں کہ ترا بلوں بہ دنبال اے حرامزادگ بروئے۔ اے خیال ءَ چہ سرا وتیگا بدر کن، بکشی۔ امیر ارسلان دوبارہ دست بہ قبضہ خنجر بو، قصد وتی جانی کو و گوشتی، پادشاہ بہ جلال خدا آرام نگروں، دم بہ دنبال مات پولاد زرہ مروں۔ یا اے خنجرا بہ وت جنوں یا ہرچے بگوشوں شما گوش بدارے۔ شمس وزیر بہ ملک اقبال شاہ گوشت، قربان بباں، اگر اے جوان نصیحت پذیر بیتیں، چہ دروازہ روم ڈنا نیاتکگ، کاری بہ ادا نکشتگا، پندا کسی بہ گوش اشی نرو و ہبرا وتیگا کنتیں تا انجام بداں۔ آرام نگری۔ شما ہاں الکی عبث وتارا یعنی سردرد مکنے، وتارا الکی دردسر مدے۔ ہبرا آئیگا گوش بدارے، بلیتی۔ ہر جا لوٹی برو، ہر جا آئی خیال کن، کارا وتیگا بلی انجام داں، کارا وتیگا بلی بکنتیں۔ اقبال شاہ گوشت، من ترسوں کشگ ببی۔ شمس وزیر ءَ گوشت، اگر ما ہم، اگر ہم مروتیں چہ غصہ ءَ مریتیں، فکرا چہ مریتیں، یا وتارا کشیتیں و آئیا مرنجینے۔ ہر ہبرے کنتیں گوش بکنے بہتر استیں۔ اقبال شاہ بہ آصف وزیر ءَ گوشت، تو چے گوشئے؟ آصف وزیر ءَ گوشت، شمس وزیر راست گوشی۔ بہرحال، اے پسر بہ جان وت بازی مکنگیں، وتارا زندگ نیلی۔ بہتر آ ہستیں کہ ما ہم آئی ءَ ناراحت مکنیں و چہ ما ناراحت مبی۔ ملک اقبال شاہ گوشت، حالا کہ اے طور ہستیں، ہر طورے کہ آئی دل بلوٹی، من ہما پیما گوں آئی رفتار کنوں۔ اگرچہ زانوں کہ وتی جانا بہ ہزار مرضا توکا تلف کنت، یعنی بربادی کنت۔ مقصود ما خوشحالی آئی وجود ہستیں۔ ہرچہ میل خاطر آئی ببی، من فرمان برداروں آگے۔ و بہ امیر ارسلانی گوشت، فرزند، من کہ ترا نصیحت کتہ، محض وجود وت بہتریں، نہ بہ چیزے دگہ کہ ہر طور تئی میل لوٹی من رفتار کنوں۔ امیر ارسلان دست ملک اقبال شاہ چکت و گوشت، پس بفرمائے چند تن چہ اپریتاں برواں جستجو بکناں۔ ملک اقبال شاہ بہ آصف وزیر ءَ گوشت، برو 100 تن، 100 دانہ اپریت دیم بدے، در تمام خاک پریزاد، پشتہ تاریک و 100 بلور و 1000 تاک سلیمان و بحر احضر و مملکت جان بن جان جستجو بکناں۔ ہر کس خبر چہ مات پولادزرہ بیاری، آئیا سرپرست 1000 اپریت کنوں۔ آصف وزیر ڈنا رفت، 100 تن یعنی 100 دانہ چہ مستریں اپریتاں طلبی کو، بہ ہر یکے یا نویدے یا وعدہ داتی۔ اپریتاں چو باد ماں تنورا وتی اوش دور دا، بہ ہوایا چست بیتاں۔ ہر کدام بہ یک طرفے رفتاں۔ پس چہ آں امیر ارسلان گوشت، قربان ببوں، بفرمائی لشکر حرکت بکن، بہ شہرا برویں، تا آیگا اپریتانی مرہم بہ زخم ملک پیروز ہم بلیں، زخم آیگا ہم شر بکنیں، دست گوہر تاجاں بہ دست آئی بلیں۔ ملک اقبال شاہ قبول کو، حکم رحیل واجہ حرکت کت، سپاہ کوچ کت۔ تمام جا منزل بہ منزل تا بہ حوالے شہر صفا رستاں۔ اہل شہر اشکو کہ امیر ارسلان پولادزرہ کشتہ، ملک اقبال شاہ و سپاہ با فتح و پیروزی ما آیگیں۔ تمام بہ خوشحال بیتاں۔ شہر تمام آزین کو، شوق کو، سمبہینت، نقارہ والا، ساز والا، شادی والا، ساز سرنا والا بہ نوازش در اتکاں۔ امیراں کہ ماں شہراتاں تمام بہ استقبال اشانیگا، دیم روی اشانی پیشتازا، چہ شہر شہر چہ دستہ بہ دستہ، پوج بہ پوج، تمام شاد و خوشحال بہ استقبال اتکاں۔ چہ طرف دگہ سپاہ نصرت شعار با فتح پیروزی، سوار و پیادہ ہر طائفہ گوں شادمانی و نظم تمام اتکاں۔ اقبال شاہ ہم آصف وزیر در زیر علم اژدیا پیکر و امیر ارسلان نامدار گرک دریای آہن پولاد مکمل مسلح سوار بہ مرکب سر تک پولاد گوشی رگ ہامون نورد، یعنی کوہ نورد، باد رفتار۔ واجہ صاحب کتاب ہاں ادا واجہ 18 دقت بیتا، اے شعر وانو ہلاس، ادا و علامتی پیسرگیں جتا۔ شی زبر سینہ او گویی مرصع گویی، آفتابی است که سر برزده از گوشه تل، قطره قطره‌ها کردم رفتن چکد از پیشاپیش، شبنم آساش نشنید که رجعت به کفل۔ گوشی واجہ ہمے پیما بہ سینہ گویی کہ ہمے پیما واجہ شعر معنی من نزانم بازانیگا، بلے خیر ببخشے۔ زیر سینہ گوشی ہمے پیما مرصع ما و نزانی چیے واجہ ہمے پیما۔ آپتاب گوش سرا پردہ کہ جتہ چہ گوشہ تل کہ قطرہ قطرہ کتگ بحال روگا تاں پیشا پیش اشانی دیما بیایاں۔ شبنم آسا چو کہ اشکتت آنی واسطہ سبکاں گل و بہار اے چیزان سمبہینتگ تاں کہ کایاں۔ چو مثل سہراب یل، چو مثل سام نریمان، چہ بر خانہ زین نشتگہ کلاہی وتی پولاد و پولاد ناب بہ یک نیمگے گوشہ سر وتی ایر کتگہ چہرہ، یعنی دیم I چو مثل خورشید، چو مثل ماہ تابان، چہ چیر کلاہ من درکشگہ، یعنی گروک ورگہ، تازیانہ، ہمے چابک تازیانہ سیم خام گوشی، جواہر نشان مہ دست تی، یک اے کئیں گوشی سواریں کہ بلاہ دل و، اے کئیں گوشی سواریں کہ بلاہ دل و دین ہستیں، صد خانہ برانداخته در خانه زین است۔ اے کئیں سواریں کہ بلاہ دل و دین ہستیں، 100 لوگ بر انداخته، 100 لوگ گوش بہ راہ دور داتا کہ بہ خانہ ذهن نشتہ۔ یک طرفے دست راست ءَ ملک اقبال شاہ ایں، طرف دست چپ ءَ آصف وزیر سواریں و طرف پشت ءَ سر آراستہ، یعنی آرائش مایگ ایں، تا اے کہ داخل شہر بیتن، مردم شہر تمام شادمانی بہ صدا و دعا دست پہ دعا چست کنت۔ تمام چہ کوچہ بازاراں کہ عبور کہ گوستاں، مرد و جنین چہ پشت وتی لوگانی سرا شیشگ عطرے عنبرے بہ سر ملک ارسلان نثار کتن رتکنت تا بہ دہنہ بارگاہ رستاں۔ دست بہ یال گوشی واجہ گپتاں، مرکبا چہ ایر کپتاں۔ ملک اقبال شاہ دست امیر ارسلانی گپت، قدم بہ پلاں تخت ایر کو، سر بہ سلطنت نشتن، تکیہ بہ متکای مرسل گوشی تاجداریں کتی، متکای مرسل کتی کہ امیر ارسلان من کرا وتی نندینتی۔ آصف وزیر و شمس وزیر و 700 امیر و سرکردہ جا بہ جای وت صندلیاں، کرسیاں آرام گپتن۔ ملک اقبال شاہ گوشت، بزم آرائش دا، اشارہ کت تو ساقیاں مئے بہ گردش درات، مئے برباد جمشید کئے آرد۔ ہمے پیما گوشی مغنیان بہ ساز نواختن، گوشی ساز جنوکاں بہ ساز جنگا مشغول بیتاں و آواز ساز و نواز چست بیت۔ ہمے پیما کہ بزم آرائش کو کہ زہرہ گوشی، سر چہ آسمان چارما سر پہ ڈنا کش بہ تماشا آ مجلس مشغول بیت۔ تا عصر من بارگاہ عیش نوش مشغول بیتاں۔ تا ہنگام عصر ملک اقبال شاہ چہ جاگہ پاد دست امیر ارسلان گپت روانہ خلوت بیتاں۔ بہ اتفاق آصف وزیر و شمس وزیر بہ بالین ملک پیروز رپتاں۔ آصف وزیر سر ملک پیروز چہ دامن ءَ گپت، زخم ءِ سری واجہ پچ کو، مرہمی آ مغز سر پولاد سرا و مغز سر کمر وزیر ایر کو و زخمی پدا بست۔ بعد چہ ساعت ملک پیروز ءَ چم پچ کتاں، آہ کشتی و رو دست دگہ، یعنی آ کشا وپتگا، اے کشا لیٹت۔ مثلاً چپی کشا وپتگا، راستی کشا لیٹت۔ کمکے لیٹت واجہ بہ ہوشا، گڑا ہمشیں او اے کشا اوشی لیٹت و ملک پیروزا۔ کجا رپتا؟ او خلوت نے بیتاں، او ہمشیں واجہ بالین رپتاں۔ بہ اے کشا لیٹت زخم کہ مرم جا و مرم ءَ بعد چہ ساعتے ملک پیروز ءَ چم وتی پچ کتاں، آہ کشتی و روئے دستے دگہ کہ لیٹت، چار طبیب شریں کہ مواظب آئی احوال بیتگتاں، پہ یک مرتبہ شکر خدای بجا آرت۔ پہ ملک اقبال شاہ عرض کت، سئے روچ بیتہ کہ ملک پیروز بہ ہوش نیاتکہ بیتہ و تکانی نوارتہ بیتہ، بگر چہ نفسا ضعیفیں دگہ چیزے چہ آئیا باقی نمنتہ بیتہ۔ ملک اقبال شاہ سجدہ شکر بجا آرت، آصف وزیر نخود، آب نخود لوٹت، چند کاشک بائی گٹا ملک پیروز ءَ رتکی، نصف فنجان ہم شراب بائی گلو ءَ رتکی۔ ملک پیروز اندکے بحال اتک، چمی پچ کو، ملک اقبال شاہ در بغلا گپت و صورت پیشانی آئی چکت و گوشتی، فرزند، خدایا شکر کن کہ دیم دات امیر ارسلان شاہ رومی آورتہ، آئی ہم بہ جنگ پولازرہ برتگوں و آئی کشتگی، چہ مغز سر آئی ملم بہ زخم سر تو آورتگوں۔ مژدہ باید بدے کہ تئی یار گوہرتاج ہم دختر ملک لعل شاہ چہ بند پولازرہ نجاتی داتہ و آئی ہم تئی واسطہ آورتگی۔ انشاءاللہ تا یہ ہفتہ دگہ زخم تئی سرے ہم شر بیتیں۔ ملک پیروز بہ حالت ضعیفین گوشی، پدر، داں کدیگا منا نوید دئے، منا ٹگینے دل بڈی منا دئے، بہبود دئے۔ چیزے کہ بہ مرگا منیگا دگہ نہ منتہ۔ پرچیا منا اذیت کنے؟ منا بہ حال وت بلے و امیدا چے بازیں امید و دلبڈی ہم منا مدے۔ منی دل برتہ چہ امیدا۔ من دگہ چہ اے بسترا چہ پاد نیاں۔ کار امیر ارسلان ءِ میدا چے ہستیں بہ جنگ پولاد زرہ کہ بیتیں، بیتیں پہ جنگ آئی ءَ برو و آئی ءَ بکشی، مرہم پہ منی زخم واسطہ اڈ بکن۔ مگہ گوہر تاج ءَ دگہ من در قیامت ءَ بگندوں۔ من چکے نہ اوں کہ منا بازی دئے، منا ٹگینے و منی دلا وش کنے۔ اقبال شاہ گوشت، فرزند، بہ جلال خدا، اے قدر، اے اندازہ خدا بہ جان وت ات، دروگ نہ گوشوں۔ درست چماں پچ کن، ہمے جوان شیر سہولت کہ تئی کرا بسترگا نشتہ امیر ارسلان ہستیں۔ چہ من باور نہ کنے، تو وت جستی بکن۔ ملک پیروز ءَ چم پچ کو، نگاہی کو، دیتی جوانے چون رستم دستان و یال از یال، یعنی بال در بال، یہ نوجوانے کہ بدر یال یدن بازواں بازوے کہ بدر رپتہ، چہرہ چو مرس کرس آفتاب روچ تابان، کر بستر آئیگ نشتہ، گوشت، جست کو، اے جوان رستم سہولت شیر دل، قربان تئی دست بازو مردانگیت بباں۔ آیا تو امیر ارسلان، امیر ارسلان توئے؟ گوشتی، اے برادر مہربان، آ چہ کہ بہ تو گوشتگی راست ہستیں۔ من امیر ارسلانوں۔ پولاد زرہ من کشتہ، یار ہم تئی من نجات داتہ و مرہم بہ تو من آورتہ، زحمتوں آورتہ۔ ملک پیروز ءَ گوشت، داں قیامت من تئی غلام زر خریدوں و رہیناں، یعنی منت چہ تو داروں۔ حق جان تو بہ گردن من ہستیں، پیش بیا تا دستا مبارک تئیگا بچکوں۔ امیر ارسلان دیما رپت، ملک پیروز ءَ دست بازو امیر ارسلان ءَ چکت و آئی، امیر ارسلان ءَ آئی دیم آئی پیشانی چکت و گوشتی، گوہر تاج کہ چہ حرم خانہ ءَ آورت، دست گوہر تاج بہ دست ملک پیروزی دات، گوشتی، اے ہم یاریں تئی، دستوں تئی سپرد کتہ۔ چم گوہر تاج کہ بہ ملک پیروز ءَ کپت، آئی ءَ باہ حالت دی بے اختیار ارس آئی ءِ سرازیر بیتاں۔ ہر دوئیں یکا دگر ءَ گوشی چکت و اقبال شاہ و آصف وزیر گوہ معالجہ زخم سر پرزند چند روچ طول کشی۔ آصف وزیر ءَ گوشت، آصف وزیر ءَ گوشت، انشاءاللہ امید داروں تا ہفتہ دگہ اثرے چہ اے زخمہ باقی ممانی۔ روچ ہفتم بہ توفیق خدا ملک پیروز بہ بارگاہ کئیت۔ انشاءاللہ۔ اقبال شاہ شکر خدا بجا آرت، پاد ات بہ حرما رپتاں۔ امیر ارسلان ہم پہ امارت ءَ باگے کہ پہ آئی واسطہ مہمان خانہ قرار داتہ بیتگ ءَ رپت و بہ استراحت ءَ مشغول بیت۔ اے واجہاں شما شیا گوش دارے، اگاں ہر کس ہرچی دیما روئے، گیشتر تعریف کنے، دل مردم گیشتر گوشی من گیشتر دیما بروں، گیشتر دیما بروں۔ واجہ چو من چنچکن 28 دقت ہیں واجہ، 29۔ ہما 30 دقت رستہ واجہ، 29 دقت کامل بئیگیں۔ سلامت باتے واجہ، اے علامت پیسرگیں منی علامت ہیں، من ادا جتا۔ او من گو نہ جنوں، بلے 29 دقت و 10 ثانیہ ہیں واجہ۔ او سلامت باتے۔ اللہ شما سلامت بکن، اللہ میارے، اللہ حافظ۔ 29 دقت و ہما 20 ثانیہ بیتا۔ او 25، 29، 29 ثانیہ، 29 دقت و 29 ثانیہ بھی بیتیں بلی نا۔ کم کہ دارنی بلی 29 ثانیہ بھی او 31 ثانیہ بو، خلاص۔